Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. ڳوٺ وارو گهڻي مشڪري ٿي چڪي گهڻي مشڪري اسان جي هن ڳوٺ ۾ ڪافي ڏينهن کان عجيب و غريب مشڪري ٿي چڪي آ هلي پئي انهي پيٽرول ڳولڻ جي بهاني هر هڪ ماڻهوء کان پنج پنج هزار رپيا چندو ورتو ويو آ چندو پر هن مهل تائين هن مهل تائين اسان کي پيٽرول جي ڌپ به سنگهائي ڪانه وئي آ ڇو ۽ اها سڄي سازش سڄي سازش انهي انڌي ڌنوء چشمائيء جي آ، جيڪو انهي ولايتي پيٽرول ڳولڻ واري کي يرغمال بنايو ويٺو آ. ٻڌو پيا؟ هل اڙي بندوق تنهنجو ٺڪ آ. مٺل، گهڙي کن پنهنجي بندوق جا ٺڪاء بند رک ته مان ڳوٺ وارن جي دماغ جا ٺڪاء ڪڍان. پوء ان ڪري ته مان سڄي سازش کان هنن کي آگاهه ڪيان. خبر اٿئي ڇو؟ ولو ڪنهن کي وڻي نه وڻي پر وچان گرهه ضرور کڻي. بابل موالي کان پيالو وٺي پي آيو آهين ڇا؟ هلي ڳوٺ وارن کي سمجهاء، هتي جانورن جا اها ڇا پيو ڳالهائين؟ بابا هو ٿو ڪيان اهو ڇا چوندا آهن انگريزيء ۾ پريڪٽس پريڪٽس. ۽ ٻي ڳالهه ٻڌ، هي سيٺ ڌنو آ نه، ڪلو ۽ لالوء جي چوڻ تي وچان گرهه کڻي رهيو آ. اڙي جيستائين ولو زنده آهي نه، تيستائين وچان گرهه کڻڻ ڪنهن کي به ڪونه ڏيندو، همت ئي ڪانه ٿيندس. بابل پوء جلدي ڪر نه، مون کي اهو ٻڌاء وچان گرهه کڻڻ لاء ڪهڙو پلان تيار ڪيو اٿئي؟ مون اهو پلان ٺاهيو آهي، يا ته چندي جا پئسا ماڻهن کي واپس ڏنا وڃن يا پيٽرول نڪرڻ جي خوشخبري ٻڌائي وڃي بس. سڀ ڳوٺ وارو هن بيستن جي چيئرمين جو ساٿ ڏيو ته هن سڄي سازش کي بي نقاب ڪيون. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. بابل آهستي ڳالهاء ڪاڪڙو نه ڪري پوندئي. اتي رڙيون ٿو ڪرين ته ڳوٺ وارن کي ڪهڙا ٽانڊا ڏيندي. رڳو جانورن کي ٻڌائي ٿي سڄي تقرير جانورن کي ٻڌائي اٿئي. هل ته ڳوٺ وارن کي ٽانڊا ڏيون هل. اڙي انهي تقرير جي مان پريڪٽس پيو ڪيان پريڪٽس. هل هاڻي هل ته پريڪٽس ڇوڙي ڪيون هلي. هليا. ولايتي پمپ صاحب آخر توهان ڪيسيتائين هن نقشي کي ڏسندا رهندؤ ڊيزل تي؟ جيسيتائين چندي جا پورا پيسا نه ٿينگ ڊيزل تي. چندي جا پيسا جمع ٿي ويا آهن. ڪٿي آهن پيسا منهنجي هٿ تي رکينگ. ٻه لک ته اول ڏنامئي باقي لک 9000 ڏئي ٿو. هي اٿئي وٺ. 9000 ڇو 10000 هجينگ ڊيزل تي. اسان جي ڳوٺ ۾ هڪڙو گهر غريب جو به آهي ان 1000 نه ڏنو آ گهوٻي هنئي اٿئي. تون پنهنجا پيسا وجهي پورا ڪرينگ تون سڃا هجينگ تون شاهوڪار هجين نه ڊيزل تي. ها ها مان ئي پورا ڪري ٿو ڏين. سيٺ ٿلو سيٺ ٿلو. ڇا ٿيو آ ڪتن ڊوڙايو اٿئي يا سريلي چماٽون هڻي موڪليو اٿئي. سيٺ نه ڪتن ڊوڙايو آ نه سريلي چماٽون هڻي موڪليو آ. ته باقي رڙيون ڪندو ڇو آيو آهين؟ سيٺ خطرو وڌي ويو اٿئي بابا خطرو وڌي ويو اٿئي. ٻوڏ جو؟ نه سيٺ پيٽرول جو. ڇو پيٽرول کي باهه لڳي وئي آهي ڇا؟ پيٽرول نڪتو ئي ناهي ته باهه ڪيئن لڳينگ ڊيزل تي؟ ها ته باقي ڇا ٿيو آهي؟ سيٺ ولو. ولو ته وياجي آهي اڙي سيٺ ڪڏهن کان ٿيو آهي جو تون ٿو چئين ته سيٺ ولو. ولو ويڌن ڪري رهيو آهي. ڪنهن سان؟ توسان ويڌن؟ سيٺ ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪر بابا. اڙي پوء سمجهاء نه. ولو سڄي ڳوٺ کي گڏ ڪري رهيو آ. پيٽرول جي ندي کوٽڻ لاء. نه سيٺ، ولو ڳوٺ وارن کي برغلائي رهيو آ. يا چندي جا پيسا واپس ڪيو يا پيٽرول ڪڍو. اهو ئي ته مان ولايتي پمپ کي چئي رهيو آهيان. پر هي ٻن هفتن کان مسلسل ان نقشي کي ڏسي رهيو آ. ڄڻ پيٽرول هن جي نقشي مان نڪرندو. نه، باقي تنهنجي کيسي مان نڪري. ادا ننڍا، جي ادا وڏا. ڪهڙن ڍڳن سان ٿو ورتين؟ ڍڳن سان نه، ڍڳيء سان، ڍڳيء سان. ڍڳيء سان؟ مطلب؟ اها جيڪا ولايتي پمپ واري ڇوڪري. ٻڌ ٻڌ، ڪاٿي ملي؟ ڇا پئي چوي؟ ڪهڙو ڪم اٿس؟ ساهه نه وڃئي، ٻڌايان ٿو. چوي ٿي ته مون وٽ دبئي جون ڏهه ويزائون آهن، ڏهه. اهي کپائڻ لاء ماڻهو هٿ ڪري ڏيو. اسان وري ويزائن لاء ماڻهو وٺي اچون. واهه ڙي واهه ڳالهيون واهه جو تون ڳالهيون ڪرين. کلين ڇو ٿو؟ اڙي ڳوٺ وارا اسان جي ڳالهين تي هونء ئي اعتبار ڪونهن ڪندا، وري انهن ويزائن تي ڪهڙو اعتبار ڪندا؟ ادا وڏا ائين به ناهي، جيڪڏهن ڳوٺ وارن جو اسان تي اعتبار نه هجي ها نه ايترا جهيڙا به نه ڪرائي سگهون ها. نه پر اها ولايتي پمپ جي ڇوڪري ويزا گهڻي ڏيندي ۽ اسان کي گهڻو فائدو پوندو؟ چوي ٿي ته ويزا ٽن لکن جي آ، مان صرف 50 هزار ۾ کپائيندس ۽ توهان جي هر هڪ ويزا تي 5000 رپيا ڪميشن. پهرين ڳالهه ٽن لکن واري ويزا 50 هزار ۽ ٻي ڳالهه ته هڪ ويزا تي 5000 اسان جي ڪميشن. ادا ننڍا. جي ادا وڏا. لڳي ٿو ته اها ڇوڪري ولايتي پمپ جي نه پر اسان جي ڪا ويجهي مائٽياڻي آ. ڪجهه به هجي اسان کي هڪ ويزا تي 5000 ملندا. ٻڌايو ڏهن ماڻهن تي گهڻا ملندا؟ 50000. 50000. ڪجهه سوچ اهو ڇوڪري جو مسئلو آ. دبئي پهچائي نه يا کڻي پراڻي گچير. اها ڳالهه آهي اها ڳالهه آهي. امان انهي ڇوريء جا ڀاڳ ڀلا آهن. ها ڏس نه مان سيٺياڻي کي ٻڌائڻ ويس ته ٻڌائي نه سگهيس. امان مان ويس سيٺياڻي ڏي ته سيٺياڻي ڪانه هئي ۽ وري سيٺياڻي آئي هتي ته اسان ٻئي ڪونه هياسين. ها امان. ڪنهن جي ڀاڳ سان ريس ناهي ڪبي. اسان توسان ڳالهايو؟ مان به ڪنهن سان ڪو نه ڳالهايو آ. ۽ باقي اهو ڪنهن کي چئي ته ڪنهن جي ڀاڳ سان ريس ناهي ڪبي. مان ته مڙئي اهو هوائي فائر ڪيو هو. ها، آهي به صوبيدار سوتليء جي ڌيء جو هوائي فير ٿي ڪري. ڇوري جون پاڙون پڪيون ٿي ويون آهن. لالو ته هن کي گهر مان ڪڍڻ جو سوچي ئي نٿو. ڪلو تون هن سيٺياڻي کان بچائيس. امان، مون وٽ هڪڙي اٽڪل آهي. ها، ڪهڙي؟ امان، تون ۽ مان ٽنگو ٽالي ڪري هن نڀاڳي کي ماڻسٺ تان ڇڏي اچون. هون هون، مون کي ڪو هٿ ته لائي ڏسي، چڪ هڻي هڻي ڏاري وجهان. اسان توسان ڳالهايو؟ مان به توهان سان ڪونه ڳالهايو. باقي اها ڪنهن کي ٿي چئين، چڪن سان ڏاري ڇڏينديسانء. مان ته رڳو اهو ائين ئي هوائي فائر ڪيو هو. امان، اچ. هيء هر هر اسان کي هوائي ڦير ڪري ڊيڄاري رهي آ. پاڻ به هوائي ڦير ڪري هن کي ڊيڄاريون. ڊز، ٺس، ڊز، ڍا. بس جو ڪري ويو چريون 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 چريون. ائين ٿيندا آهن ڇا هوائي فائر چريون. ۽ ڪيئن ٿيندا آهن؟ ٺا ٿيندا آهن. مون کي توهان سان ڳالهائڻو ئي ناهي. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. سپاهي سومر، سپاهي عيسيٰ. خالي آهن کيسا. اڙي کيسا خالي ڪونه اٿو تڏهن ته ڊيوٽيء ۾ غفلت ڪري رهيا آهيو. انهي غفلت جي معنيٰ ته ٻڌايو. سپاهي سومر، مان صوبيدار آهيان، ماستر نه آهيان جو توهان کي ڏکين لفظن جي معنيٰ ٻڌائيندو وتان. ڀلا صاحب، جيڪڏهن ان غفلت کي مان گرفتار ڪيان ته پوء توهان مون کي گهڻو انعام ڏيندو؟ ڪهاڙي واريون ٻه مڪون. ڇو سائين؟ ان ڪري ته غفلت فراڊڻ سگهڙ جي ڀيڻ ناهي. غفلت معنيٰ ڪوتاهي. صاحب، اها ڪوتاهي به سگهڙ جي ڀيڻ نه هوندي. نه، تنهنجي ڀيڻ هوندي. اڙي ڪوتاهي معنيٰ ڪاهلي ۽ سستي. جاهل عملي مان ڦاسي ويو آهيان. تون آڱر ڇا ٿو کڻين؟ تون به جاهل آهين. اڙي ٻه اکر پڙهي وٺو ها نه ته اهڙا ڏينهن ڏسڻا نه پون ها. توهان جهڙن جي ڪري 15% کان وڌيڪ پگهار وڌي ئي ڪونه ٿي. مان جڏهن سپاهي هيس ته 50% پگهار وڌندي هئي. صاحب، پوء توهان جون اکيون سڌيون ڪونه ٿيون؟ لکن ڪروڙن جا ڪيس ٿا حل ڪيون، نه چانهه آ نه پاڻي آ نه ٻيڙي آ نه سگريٽ آ، رهندو هي جاهل ڳچي ۾ لڳي آهن. اڙي چريا، اکيون سڌيون ناهن تڏهن ته صوبيدار ٿيو آهيان. جي اکيون سڌيون هجن ها نه ته پٽيوالي به ڪونه ملي ها. پر ٻڌو، توهان ٻنهي کي اهڙا سوال ڪرڻ جي جرئت ڪيئن ٿي؟ جرئت ڪيئن ٿي؟ جرئت ڪيئن ٿي؟ ٿڌو ٿو ٿڌو. لالو، تون بيوفا ٿيندو ٿو وڃين. ڪيئن ڀلا؟ لفٽ ئي نٿو ڪرائين. اصل ۾ مسئلو آ ته منهنجي لفٽ جو بٽڻ ڀڄي پيو آ باقي لالو کي ڪنهن لفٽ نه ڪرائي. تون ائين سمجهه مان ڄائو ئي لفٽ جي لاء آهيان. اڇا لفٽ ڏيڻ لاء يا لفٽ وٺڻ لاء؟ ٻنهي لاء. پر مون کي ته ٻئي ناهن مليون. اڄ مان اڪيلي سڄي مشڪرن جي ڳوٺ ۾ چڪر لڳائي آئي آهيان. اڪيلي ڳوٺ گهمڻ وئي آهين؟ بچي آئي آهين؟ ڇا؟ سٺو ڪئي ان ڏينهن ڏٺي ڪونهي تو جيڪو ولايتي آ. ان توکي مون کي گڏ ڏسي ائين ناسوٽي ڦونڊاريون خدا جي مار پيس ڄڻ ڊٻڙيء ۾ ڪاريهر ويٺو آ. انهيء ڪري ان ڏينهن کان پوء مون پنهنجي لفٽ وارو بٽڻ ئي ڀڃي ڇڏيو، خراب ڪري ڇڏيومانس بس. او نو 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 لالو هن ولايتي کان نه ڊڄ. اڄڪلهه اسان پنهنجي دشمنن کان به ايترو نه ٿا ڊڄون جيڪو مهمانن کي ٿا ڊڄون. رڳو مهمان اسان جو نقصان ٿا ڪن. بس ڇا ڪيون ولايتي مهمان ٿي پيو آهي ان ڪري مڙئي عزت ٿا ڪيون. او نو نو لالو هي ولايتي ته هن جي قابل ئي ناهي. هو قابل هجي نه هجي اسان پنهنجو تڏو خراب ڇو ڪيون. هي ولائتي ته ڏاڍو ڪنو ماڻهو آ. منهنجي دل ٿي چوي ته مان نه هن کي گهٽو ڏئي ماريانس. مون کي ته ڏاڍي نفرت آ هن ولائتي کان. وڃ با جٿي ڪٿي لڳي مٿي پئي آ ويا. لالو هڪڙي ڳالهه چوان مان ته هتي رڳو تنهنجي ڪري رهي پئي آهيان نه ته مان ته هتي هڪڙو ڏينهن به نه رهان. هاء پر تون ته ولائتي کان ڊڄي وئين. آئون ته توکي وڏو بهادر سمجهندي هيس. نه نه هاڻي تو مونکي همت ڏياري آ نه هاڻي لالو هي تون ڀئي ڪم ڏسجانء ڪيئن ٿو رنگ ڏيکاريانء. او يس يس يي. اڙي ڪلو قسمت وارا ڪاٿي ٿو ورتي. اسان پاڻ توکي پئي ڳوليوسين توکي. مون ۾ وري توهان جو ڪهڙو ڪم پيو آ. ڪلو دبئي ۾ ڪروڙن جي جوا جو مقابلو ٿئي. ۽ اسان ٿا چاهيون جيڪڏهن تون انهي ۾ حصو وٺين نه ڪروڙن جي شرط کٽيندين ڪروڙن جي. يار دل ته منهنجي به چوي ٿي دبئي وڃڻ تي پر مان ڇا ڪيان سريلي منهنجا گوڏا ئي چٽي ڇڏيا هن مم وانگر. ڪلو اڙي تون ڪوشش ته ڪر نه. ابا دبئي وڃڻ لا ويزا کپي ۽ ويزا لا پيسا کپن سو به اڍائي ٽي لک رپيا اهو ڪير ڏيندو مون کي؟ اڙي بابا ويزا توکي اسان 50,000 ۾ ٿا وٺي ڏيون. 50,000 ۾ دبئي جي ويزا؟ ها موقعو ڀلو اٿئي ڪلو پٽ منٽ ڪر دبئي هليو وڃ. ٺيڪ آ اها ڳالهه آ ته ڪوشش ڪري ٿا ڏسون. اڙي پر ٻڌو دبئي ۾ توهان جو ڪو پڦيء جو پٽ رهندو آ جو 50,000 ۾ توهان مون کي ويزا ٿا وٺي ڏيو. پر جلدي ويزائون صفا گهٽ اٿئي. ٺيڪ آ ٺيڪ آ هاڻي مون کي جڳهه ڏيو. ها اچ اچ وڃ وڃ. ملائي تاڙو. ڳوٺ جي هڪ هڪ گهٽي مون کي گهمائينگ، مئن پيٽرول ڳولينگ ڊيزل تي. صبر صبر ولايتي پمپ، مان پوليس کي گهرايان. ولوء ڳوٺ جي ماڻهن کي مڇرائي ڇڏيو آ. ڪٿي گند نه ڪن، پوء ڏسنداسين انهي ڪم کي به. مسي مسي ٻن هفتن کان پوء منهنجي فون تي ڪال آئي آ. هڪڙو منٽ ڪير آ؟ هلو هلو سوتلي صاحب مان ڌنو ڌوٻي ٿو ڳالهايان. جي جي سڃاتم توهان جو نمبر مون وٽ سيو ٿيل آ گهوٻيء جي نالي سان. ڪهڙي نالي سان؟ گهوٻيء جي نالي سان. گهوٻي؟ اڙي منهنجو نالو ته ڌنو ڌوٻي آ ۽ مون سان گڏ هڪڙو ولايتي پمپ آهي ڊيزل تي. پر سيٺ صاحب توهان پاڻ چوندا هئو نه ته منهنجو نالو آ ڌنو ڌوٻي ۽ مان هڻندو آهيان گهوٻي انهي ڪري مان توهان جو نمبر گهوٻيء جي نالي سان سيو ڪيو آهي. ٺيڪ آ ٺيڪ آ اهو تنهنجو مسئلو آ پر هاڻي توهان جلدي پهچو. ڇو خير ته آهي ڪو ڪيس آ ڇا؟ ها ها ائين ئي سمجهه. پر ڌنو صاحب ڪيس ٿورو وڏو هجي. ڌاڙي، ڦر، چوري واري معاملي تي منهنجو پيٽ ئي نٿو ڀرجي. اڙي بابا وڏو ڪيس آ ڳوٺ ۾ گڙٻڙ ٿيڻ جو خطرو آ. سيٺ ڌنو صاحب، صفا وڏو خطرو هجي ته ٻڌايو، مان ڏهه ٻارهن ڏينهن موڪل ڪري وڃان. اچو ٿا يا مٿي فون گهمايان؟ نه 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 مٿي نه مٿي نه هيٺ هيٺ بس هينئر ئي پهچان ٿو توهان ڏهه منٽ انتظار ڪيو مان ڪلاڪ ۾ پهچان ٿو. ٺيڪ آ ٺيڪ آ. سريلي هيڏي اچ. ڇو؟ هيڏي اچي ويهه ته فالتو ڳالهه ٻڌايانء. نه نه تون فالتو جو چئين ڪم واري ڳالهه ٻڌائيندو وڃين. مار وڏي ڪا نڀاڳي رنئي، جنهن ڏينهن نه تون ڄائي هوندينء، انهيء ڏينهن ته ڪتن به دانهون ڪيون هونديون ته ماڻهو پيٽا ممڙي ڄائي آ. هاڻ بس بس، اهو چرچو هيو يا ڳئون تي مضمون هيو؟ مڙس آهيانء، ٽڪو پئسو ته عزت ڪر. ٺهيو ٺهيو هاڻي مڙس آهين، مڙس رڳو ماني لاء آهين، ماني جو ٽيم ٿو اچي، اچي ٺڪا ٿو ڪرين، ڪو نه ڪو بهانو ڪري، اڄ ڪجهه به ڪونهي کائڻ لاء، ٻڌاء سهي. وٺي ڇا ڏنو اٿئي؟ وٺي ڏيڻ لاء توکي مون هيڏو سارو اهو لالو جو ڏنو آ، جيڪو هينئن هينئن به ٿو ڪري جيڏي مهل. لالو مون کي نه، لاليء کي ڏنو اٿئي. ٻڌ، توکي پنهنجو پيٽ ۾ سور هو ڇا لالو سان؟ بس بس، تاپ نه ڪر. لاليء کي کارائي ڇڏيو اٿس، باقي اچي مون کي کارائي. اصل مسئلو آهي ئي کارائڻ جو. ماڻهو مينهن ته پالي سگهي ٿو، پر تنهنجو پيٽ ڀرڻ ڏاڍو ڏکيو آ. هاڻي منهنجي اصلي ڳالهه ٻڌ. نه نه، تون اصلي ڳالهه ڪرڻ لاء سڏ ڪندين ۽ نقلي ڳالهه ٻڌائيندين. ڀلا چي جو ويهه ته نقلي ڪا ڳالهه ٻڌايانء. نه نه، تون نقلي ڳالهه ڪرڻ لاء سڏ ڪندين ۽ اصلي ڳالهه ٻڌائي ويندين. وڏي ڪا چيٽيء جي نڀاڳي آهين. هتان ئي ڳالهه ٿو اڇلايانء، ڪنن سان ڪيچ ڪجانء. اڙي ڙي، مون دبئي وڃڻ جو پروگرام پڪو ڪري ڇڏيو آ. اڙي بل، اڙي ڏٺو پورو ڪري دادو ڪوندي هليو آ دبئي. هاڻي بس. دبئي مهانڊا ويندا آهن. تو جهڙو مهانڊو ڏسي جهاز بانبڙا پائي ڀڄي ويندو. تو سان ته ڳالهائڻ ئي اجايو. मश्किरनि जो ॻोठ अथई, मश्किरनि जो, मश्किरनि जो। हितां खां शुरूआत करींग मिस्टर धोबी डीज़ल ते। सिर्फ़ धोबी न, धनो बि चओ, धनो बि। ऐं डीज़ल ते तूं हूंदे, मां पाणीअ ते आहियां, पाणीअ ते। मुंहिंजो हुकुम हुजींग, हिते केरु न अचींग डीज़ल ते। बिल्कुलु बिल्कुलु। सूतली साहब, सिपाहियुनि खे हुकुम कर त हेॾां केरु बि न अचे। सेठ साहब, खुटको न कयो, मां सिपाहियुनि खे उन्हनि रस्तनि ते बीहारे छॾियो आहे जितां केरु अची सघे। सम्झी छॾियो था न, केरु बि ईंदो उन्हनि खे रोके छॾींदा। वेरी गुड, वेरी गुड। त पंप साहब, तूं कमु करीं। हलड़ी बंदूक तुंहिंजो ढक आ। बाबल, तूं वारो सही ताबो कमु अची वियो। हाय रे हाय, बाबल तुंहिंजी धमकी, हाणे विलायती पम पम पंप नक्शो करी वधे थो शहर जे हेठां पेट्रोल ॻोल्हींदो। अरे मतां न वञी बाबल त हिन कमीणे मां कुझु, मुंहिंजो मतिलबु आहे त खड़को सड़को ज़रूरी आहे, न त हे साटड़िया गाटड़िया पाण में नानीअ वेड़ो करे गुड मॉर्निंग माना सभु पैसा खाई वञनि हा। बाबल तो वारे वाजे कमु ॾेखारियो, दम दमादम धिप धिप। बाबल तो जहिड़ो खड़ताली माण्हू हर ॻोठ में हुअणु घुरिजे। बाबल, बाबल हर ॻोठ में मूं जहिड़ो हूंदो आहे, पर जेको लालू ऐं मवालीअ जहिड़ा न घोबाटे जहिड़ा, हिननि मुंहिंजी निड़ीअ ते ॼण लत रखे छॾी आहे। ॾिसजांइ वेठो मिठल, मुंहिंजी दावा आहे, ख़ुदा न ख़ास्ता जेकॾहिं असांजे ॻोठ मां पेट्रोल निकितो न त हेरा फेरी कंदे मुड़ंदा ई कोन। बाबल, मूंखे इन धनुअ धोबीअ जे नियत ते 100% शक आहे। उथ था हलो। बंदूक तुंहिंजो ढक आहे, बिल्कुलु सही। को बि नाहे घटि कंहिंखां, को बि नाहे घटि कंहिंखां, सभु चढ़ियल हिते चोट अथई, मश्किरनि जो, मश्किरनि जो ॻोठ अथई, मश्किरनि जो, मश्किरनि जो ॻोठ अथई। सूबेदार सूतली, लॻे थो पेट्रोल मिली वियो। ईअं पेट्रोल ॻोल्हो बादशाह, ईअं त मूं वारा मामाणा ॻोल्हींदा। बागड़ी ई आहे। हाणे उथ बा, ॿुधा रिपोर्ट ॾे। प्याला घुरायूं? ॾे ख़बर, कुझु न आहे, अॻिते हलो। मश्किरनि जो, मश्किरनि जो ॻोठ अथई, मश्किरनि जो, मश्किरनि जो ॻोठ अथई। बीहो बीहो बीहो, हेॾो न अचो, वापसि वञो। छो भाउ वापसि वञूं छो? अरे हेॾो साहब बीठा आहिनि, पेट्रोल थो निकिरे, वञो वापसि वञो। मिठल, ॾिसीं थो न, गंद जी शुरूआत थी वई अथई। उहो कीअं बाबल? अरे या त पेट्रोल निकितो कोन्हे जो एॾे वञण कोन था ॾियो। जे ख़ुदा न ख़ास्ता पेट्रोल निकिरी पियो असांखे त ॻोठ में वञण कोन ॾींदो पियो। अरे वञो वापसि, छा ॾिठो अथव ॻोठ में, वञो वञो। मिठल, बाबल, बाबा, असां होॾां था हलूं। हलो ठीकु आहे। मोहतरमा, तव्हां भला पेट्रोल ॻोल्हण कोन विया हो छा? मुंहिंजो भला कहिड़ो कमु पेट्रोल सां? आउं त हिते ॿिए कम सां आई आहियां। सुठो थियो जो तव्हां कोन वियो। मां बि बंगले में अकेलो हुउसि न, मां बि अकेलो, तूं बि बंगले में अकेली, बंगलो बि पाण अकेलो। अकेला अकेलनि सां वेहण त केॾो न मज़ो ईंदो। तूं आयो आहीं न त मां बोर थियां थी। न न, मां तव्हांखे बोर थियण छो थो ॾियां? चरी, असां मश्किरनि जे ॻोठ में असां मश्किरा हिक ॿिए सां एॾी मश्किरी कंदा आहियूं जो मश्किरी मश्किरीअ में खिल में ॿुटिया पिया हूंदा आहियूं। मां इन जे करे त मां बि कोन वियुसि पेट्रोल ॻोल्हण। पोइ मूं सोचियो त शहर जी अकेली छोकिरी मश्किरनि जे ॻोठ में वेठी हुजे, इहो सुठो न आहे। हिकु त मश्किरनि जो ॻोठ, ॿियो शहर जी अकेली छोकिरी, ॿियो वरी को मश्किरो अचे मश्किरी करे हलियो वञे त पोइ छा थी सम्झी? ग़लति ॻाल्हि आहे न बा। नो, ॾिस ॾिस ॾिस, करी थो न बोर, फालतू फालतू ॻाल्हियूं करे करे। بس بس ڇڏ هن ڳالهه کي، توهان اتي ئي ويٺا هجو، ائين جيئن ويٺا آهيو نه اتي ٺهو ڏاڍو ٿا. الا مان لوڊو کڻي اچان ته ڪو دٻليء ۾ کڙڪائي کڙڪائي هيئن جو زپ ڪرايونس ته ڇڪا هڻون. ٺيڪ آ؟ نه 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 پليز نه نه مان توسان لوڊو ڪونه کيڏنديس. لالو اچي هاء مان ته ان سان لوڊو کيڏنديس. مار پئي لالوء کي، جٿي ڪٿي ٽنگ اڙايو ويٺو آ، موالي جو ڪم ٿيڻ ئي ڪونه ٿو ڏئي. اي ڇا آهي جو جيڪو لالو آ نه جيڪو اسان جو هن ڊرامي جو ڊائريڪٽر جيڪو لالو آ جيڪو هن ڊرامي ۾ لالي جو مڙس لالو آ نه. پليز موالي بوالي ڏس نه مون کي هاڻي گهڻو بور نه ڪر وڃ هتان. وڏي بيعزتي ڪري وئين ڀائي. لڳي ٿو ته بيعزتي ڪيائين. مون کي خبر ڇو نٿي پئي منهنجي بيعزتي ٿي آهي يا ڪونه ٿي آهي. پر ڀانيان ٿو ته تو بيعزتي ڪئي آهي. هاڻي مان سمجهي ويو آهيان پوء مون کي ٿا پير ڊاهڻ گهرجن. مان اٿان ٿو پر جي منٿ ڪئي ته ويهان ڪچهري جاري رکان. مان چوان ٿي وڃ هتان وڃ. وڃان ٿو ڇا آهي هن ۾. ويندو آهيان روز نئين ڳالهه آهي. سڀ عاشق پٽ آهن. مشڪرن جو ڳوٺ آهي يا عاشقن جو؟ بيهو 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 ڪاڏي ٿا وڃو هلو هلو توهان کي خبر نه آهي ته ولايتي عرف ڊيزل پيٽرول پتو ڳولي نڪرو. اڙي 32 منڊ منڊي ۾ آخرڪار ڳالهه ڇا آهي جو سڄي ڳوٺ کي ڪڙو چاڙهيو ويٺا آهيو ها. اڙي واپس وڃو واپس وڃو هيڏي ڪاڏي ٿا اچو. پر ڇو ڀاء پيٽرول پيٽرول توهان کي خبر نه آهي ولايتي عرف ڊيزل پيٽرول پتو ڳولي وڃو هتان. اڙي پيٽرول ٿا ڳوليو يا دهشتگردن جي مٿان ٽرينڊ ٿا هڻو منهنجو مطلب آ ته پڪڙيو ٿا انهن کي. ڪجهه به هجي پر مان توهان کي وڃڻ ڪونه ڏيندس. مان وڏو گند ڪرڻ وارو هان. اڙي ڳوٺ به اسان جو وري روڪيو به اسان کي ٿا چئو اها ڪهڙي فضيلت آ. هل بابا هل هل ڇا ڪندو سائين. ڪونه ڇڏيندو مان. اسان کي وڃڻ نه ڇڏيندو اسان جو ڳوٺ نه ڇڏيندو نه ڇڏيندو. ڇا تي ڦشري ڪئي اٿو. اي ڪلو، هي پوليس وارو آ نه اسان کي ڳوٺ وڃڻ کان روڪي ٿو پيو. بابا ٺيڪ ٿو ڪري، تو جهڙي برائي هوڏي ويندي ته اهو پينٽرول ئي ڪونه لڀندو. تو جهڙو گرو نه وڃي ته سٺو آ. هل ڙي ڪلو تنهنجا ٺڪا، اڙي تون به وچ ۾ ڳالهائيندو. اڙي ڳوٺ به اسان جو ۽ ڳوٺ ۾ وڃون به نه، ڇو؟ اڙي ڄٽ سمجهين ڇو نٿو، ولايتي صاحب پينٽرول ڳولڻ جي ڪوشش ڪري رهيو آ. اڙي پوء اسان وري ڪهڙو ولايتيء جي ڪوششن کي لٺيون هڻي پورو ڪنداسين. بابا هو ڊسٽرب ٿيندو ۽ تون هروڀرو هن کي تنگ ڪندي. ۽ جيڪو اسين ڊسٽرب ٿيا آهيون ان جو ڇا ٿيندو؟ اسان کي وڃڻ ڏيو. ادا پوليس وارا هنن کي وڃڻ ڏي. سوتلي صاحب سان مان پاڻ ئي ڳالهائيندس. ٺيڪ آ ڪلو، مان تنهنجي ضمانت تي هنن کي ڇڏيان ٿو، نه ته هنن کي ٺپ نه ڇڏيان ها. وڙي وا پٽ، وڙي وا. اڙي ڪلوء ڪاري جي ضمانت تي ٿو اسان کي ڇڏي، اسين ڄڻ ڪو دهشتگرد آهيون. ڳالهه ٻڌ. ها مشڪرن جي ڳوٺ جو اڌ چڱو مڙس آ ۽ ٻيو ته بيستر جو چيئرمين آ. هٽي پڙ the. هل ڇڏ. هلا. اڙي بندوق تهان جو ٺڪا. هل ڙي ٺڪا. حاضر آ چانهه محترمه. ميڊم چانهه پيو مون کي دعا ڪيو ته مان به سگهڙو ٿيان. چانهه؟ ڪنهن چيو توکي چانهه؟ ڪير چوي نه چوي اسان کي ان جي پرواهه ناهي. اسان هن گهر جا خادم آهيون ۽ اسان جو ڪم آهي خدمت ڪرڻ ۽ پهريون دفعو اسان جي هن نڀاڳي بنگلي ۾ ڪو سڀاڳو سهڻو سائين اچي ويو آهي موجود ان جي ڪري اسان تي جيڪو فرض ٿو ٿئي اسان جي پيء ڏاڏي جو قرض ٿو ٿئي اهو قرض لٿو چڱو آهي پر جيڪڏهن قرض ڪنهن چڱي شيء جو هجي پوء ڀلي نه لاهجي. چڱي شيء؟ ڇا مطلب؟ کوڙ اهڙيون ڳالهيون آهن جيڪي هر ماڻهو نه ٿو سمجهي سگهي ۽ خاص ڪري توهان جهڙا شهر جا ماڻهو نه سمجهي سگهندا. ها ٿي سگهي ٿو تنهنجي سيني ۾ موالي جي سيني جي جيڪي اندر دل آ ان جهڙي هڪ جهڙي دليون هجن نه پوء ٿي سگهي ٿو توکي سمجهه ۾ ڳالهه اچي. الائي ڇا ٿو چئين. هي چانهه کڻي وڃ مون کي هن مهل چانهه ناهي پيئڻي. توهان جي مرضي پر مان دل سان ٺاهيا آهي. دل سان ٺاهيا آهن؟ ڇو هٿ ڪونه هئا ڇا جو دل سان ٺاهيا آهن؟ وڃ باهه ته صفا تتي پئي آ. ڳالهه ته ٻڌ گهوٻاٽو تنهنجو پيء آ؟ الحمدلله فقط ۽ صرف منهنجو پيء آ. ٻئي ڪنهن کي پيء نه هجي ته اوڌارو وٺي سگهي ٿو ٻه ٽن ڏينهن لاء پر وٺندوسانو واپس. اهڙو پيء مارڪيٽ ۾ ٻيو ڪونه ٿو اچي. آخري پيس آ. ۽ تون گهوٻاٽي جو پٽ آهين؟ انهي ۾ ڪو شڪ ٿو ٿئي ڇا؟ يا ڪنهن ورغلايو اٿئي؟ ۽ تنهنجي جيڪا ماء هئي، گهوٻاٽو هن جو مڙس هو. جي ها، بل ۽ ڪل. اڇا انهي لاء توهان ٻنهي جون عادتون هڪ جهڙيون آهن. پيء به عاشق ۽ پٽ به عاشق. کڻ چانهه، نٿي پيان. لالوء کي چئو اهو منهنجي لاء چانهه ٺاهي اچي. مان جنهن طريقي سان چانهه ٺاهي آيو آهيان نه، هڪڙو دفعو تون مون کي آزمائي ڏس نه. پي ته ڏس نه. مهرباني ڪري پي نه چانهه ڀلي اٿئي. پيء. ڇي ڇي اما اما ٻوڙ ٻوڙ ماشاءالله الله ڪري وڻي ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.